طریقہ چلدا پیا، اونکوں تھوڑے اڳاں ٹرینے۔ محبت دے راہ وچ جے جتھاں ٻلیسو، ملائکہ لکھیسن جے اتھاں ٻلیسو۔ خدا موقع بخشا ہے ٻولݨ دا عامر، جے اتھاں نہ ٻلیسو تاں کتھاں ٻلیسو؟ اے لکھݨ والے لکھدے ٻیٹھن نا، اے تاں لکھوا کے ویسو نا سب کجھ۔ اچھا، ول ہے عشق۔ تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ تیکوں پتہ کوئی نہیں۔ تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ میں 14 طبق کمائی رکھداں۔ میں 14 طبق کمائی رہنا۔ میݙی تاب نہیں کئی شے جھل سڳدی، میں آریں ہیٹھ چرائی رہنا۔ او رب آہدا ہے میں عاشق ہاں۔ رب وی آہدے میں عاشق ہاں۔ کہیں دا؟ رب آہدا ہے میں عاشق ہاں محبوب کریم دی ذات اتے۔ او معراج تے آئے، اساں کول ٻلہائے، تھی خوش محبوب دی جھات اتے۔ آکھیم نہ ونڄ راہ پو ایں جاہ تے، پر لطف آیا اوندی بات اتے۔ دلچسپ صدیق نہ رہ سڳسی، ہک رات کنوں ٻئی رات اتے۔ عشق ایں شے کوں آہدن۔ اچھا۔ ڳئے نور دے ملک اچ نور نبی۔ کتھاں؟ نور دے ملک اچ۔ ڳئے نور دے ملک اچ نور نبی۔ معراج تے۔ ڳئے نور دے ملک اچ نور نبی، اتھ سال 18 لا تے آئے۔ ݙٹھا بن پردے محبوب محب، سائیں پیارے نین ملا تے آئے۔ ہاں، سبحان اللہ۔ رب آکھے منگ محبوب میݙا، اے جنت دیاں چابیاں چا تے آئے۔ رکھ تانگھ نہ دوزخ عامر دی، لجپال ساکوں چھڑوا تے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙی تانگھ نہ رکھ کھڑی، ساکوں لجپال چھڑا کے آیا۔ ہاں، سبحان اللہ۔ ٹھیک ہے۔ منگواون جوڑے، منگواون اے جوڑے خلد وچوں، یعنی بہشت چوں۔ منگواون جوڑے خلد وچوں، اے محبوب دی آل کوں چھکدی ہے۔ ہاں۔ ہر کہیں دا کم نہیں۔ لجپال دا کم ہے لج پالݨ، رحمت لجپال کوں چھکدی ہے۔ جیڑھے ٻال دی انگل نبی پکڑے، ہر خوشی اوں ٻال کوں چھکدی ہے۔ چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی ہے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ ہر کہیں دا کم نہیں۔ اچھا۔ سبحان اللہ۔ اے عشق دے راز کوں کیا ڄاݨن؟ عشق پیا چلدا، عشق دے راز کوں کیا ڄاݨن؟ ہیں؟ اے عشق دے راز کوں کیا ڄاݨن، سجھ ابھریا چچری بانگ تے ہے۔ اے عشق دے راز کوں کیا ڄاݨن، سجھ ابھریا چچری بانگ تے ہے۔ اچھا، اتھ کئی سر بازی دا لڳدن، اے سریں دے سودے تھیندن، سریں دیاں ٻولیاں تھیندن اتھاں۔ ایویں نہیں عشق۔ اتھ کئی سر بازی دا لڳدن، دھڑ کربل وچ سر سانگ تے ہے۔ ایویں آہدیں ٻہہ میں عاشق ہاں، ایویں آہدیں ٻہہ میں عاشق ہاں۔ ایویں آہدیں ٻہہ میں عاشق ہاں، کیا سمجھی عشق ٻلانگ تے ہے۔ آکاش ہے عشق انہاں کیتے، سر جھولی وچ لت نانگ تے ہے۔ ٻہوں کجھ ہئی، کوئی نہیں، ٹائم کوئی نہیں، ٻہوں کجھ ہئی، تے اتنا کجھ کافی ہے۔